بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے. جی بہت بہت شکریہ للکار علامہ حضرت مولانا طارق محمود جزانی صاحب آپ کا اور آپ کی محبتوں کا. ہماری آج کی اس کانفرنس میں حضرت مولانا قاری زاہد محمود راشد صاحب، مولانا راشد صاحب، حضرت مولانا بشیر صاحب ڈوگر پڑیاں والا، مولانا منیر صاحب سرکاری سے، حضرت مولانا ابو بکر صدیق صاحب، حضرت مولانا محمد عثمان محمدی صاحب شیخوپورہ سے تشریف لائے ہیں. ان کے علاوہ اور بھی جتنے رفقا ہماری آج کی اس کانفرنس کو کامیاب بنانے کے لیے قافلہ در قافلہ، چوک در چوک، شوق در شوق تشریف لائے ہیں، میں آپ تمام احباب کا انتظامیہ کی طرف سے شکریہ ادا کرتا ہوں. اور اس کے بعد یہ اعلان کرنا چاہتا ہوں کہ یہ ہمارے محترم بھائی ظفر صاحب جو اوکاڑا سے تشریف لائے ہیں اور ہر سال تشریف لاتے ہیں، ان کی محبتوں کا بھی شکریہ. سی ڈی بناتے ہیں، تمام علماء کرام کی، اکابر علماء کرام کی ہر قسم کی سی ڈیز ان کے پاس موجود ہوتی ہے. اب آپ کی توجہ جی سر، صرف دو منٹ جی. ہیلو سر، الحمدللہ الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الله بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور.
وإناسا ويجعل من يشاء أكيما إنه عليم قدير. اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات واسطے ہے. حضرات بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے. حضرات اج دا عظیم و شان بے مثال سالانہ پروگرام مسجد انتظامیہ جماعتی نمازی نہایت ہی قابل احترام محترم بھائی محمد انس صاحب حافظہ اللہ تعالی اور فاضل نوجوان حضرت مولانا محمد راشد صاحب خطیب مسجد حاضر اللہ پاک علماء طلباء نوجوان اور بزرگاں سبنا دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے. آمین پھر کہو. حضرات توجہ میری طرف رہے منٹاں والی مختصر اختصار نہ کوئی چند بات عرض کرنا چاہنا منٹاں والی گفتگو ہے. میرے تو بعد ملک دے نام پر علماء انشاءاللہ الرحمن اپنی اپنی باری اندر تفصیلی گفتگو فرمان گے. تمام دوست احباب دل جمی نال شوق شوق نال بیٹھو انشاءاللہ الرحمن اے ٹائم تہاڈا بیکار اور ضائع نہیں جائے گا. کہو انشاءاللہ. حضرات بیٹیاں بھی رب دیندا ہے پتر بھی رب دیندا ہے اولاداں دین والا کون ہے؟ پھر گج کے بولو کون ہے؟ اللہ. پتر نعمت ہویا کردے نے بیٹی رحمت ہویا کردی ہے. رب نعمت دےوے تد بھی اللہ پاک دا شکر ادا کیتا جائے اللہ پاک رحمت دےوے تد بھی اللہ پاک دا شکر ادا کیتا جائے ہر حال اندر پروردگار دا شکر ادا کرنا چاہیے. غور کرنا توجہ فرمانا زمین والے بلنگا کوٹھیاں والے مال دولت خزانے سب کچھ ہے وے لیکن اولاد کوئی نہیں نہ رب نے پوت دیتا نہ تھی دیتی مرضی کندی بولو مرضیاں کندیاں عرش والے رب دیاں. حضرات دولتاں کارخانے کوٹھیاں بلڈنگ سب کچھ ہے وے پوت کوئی نہیں دھی کوئی نہیں اولاد رب نے نہیں دیتی مرضیاں دا مالک اللہ ہے. ادھر کی ہے ماڑی جی بڑی تے کمزور جیا بندہ گھر کھان واسطے ڈنگ دا آٹا نہیں تے اٹھ دس نیانے سبحان اللہ دین والا کون ہے؟ ذرا گج کے بولو کون ہے؟ اللہ. مرضی اللہ پاک دی. حضرات غور کرنا او منگی جا رہے نے دولت ہے نے رب نہیں دے رہا ادھر کرے چولہے اندر اگ نہیں بلدی کھان نو ڈنگ دا آٹا نہیں اٹھ دس نیانے آندے نے ربا بس بڑے ہو گئے نے ہور نہیں چاہی دے اگلا سال ہوندا ہے رب دو دو کٹھے دے دیندا ہے سبحان اللہ. او مانگ رہے نے رب نہیں دے رہا اے آندے نے نہیں چاہی دے رب دو دو دے رہا ہے مرضیاں دا مالک کون ہے؟ ذرا گج کے بولو کون ہے؟ للہ ملک السماوات والارض. ذرا پھر کہو
لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء أقيما إنه عليم قدير. اللہ ذوالجلال فرما رہے ہیں لوگوں زمین و آسمان دا بادشاہ اللہ وے زمین و آسمان دا بادشاہ اللہ وے یخلق ما یشاء جو پیدا کرے اللہ پاک دیاں مرضیاں نے حضرات گل قرآن دی سنیا جے یہب لمن یشاء اناسا یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور نریاں بیٹیاں دے وے نرے پتر دے وے اللہ پاک دیاں مرضیاں نے او یو سب بھی جو ہم شکرانا و اناسا حضرات گل قرآن دی سنو تیاں بھی دے وے پوت بھی دے وے رلوی ملوی اولاد دے وے اللہ پاک دیاں مرضیاں نے و یا جالو من یشا وکیما کسے نو کچھ بھی نہ دےوے نہ پوت دےوے نہ دھی دےوے حضرات ایویں زندگی نگا دےوے اللہ پاک دیاں مرضیاں اللہ پاک دیاں مرضیاں انہ علی من قدیر. شاہ عبدالغنی کاموں کی والے رحمت اللہ علیہ حضرات ایک دن قرآن دا ای مقام پڑھیا ایک سجے بابا بیٹھا جنوں رب نے نریاں بیٹیاں دتیاں نے ایک ادھر بابا بیٹھا ہے جنوں رب نے نرے پتر دتے نے ایک سامنے بابا بیٹھا ہے جنوں رب نے پتر بھی دتے نے دھیاں بھی دتیاں نے رلوی ملوی اولاد دتی ہے تے شاہ جی دی اپنی اولاد کوئی نہیں. اے قرآن دا مقام پڑھیا تے ترجمہ کر رہے نے حضرات گل ذرا قرآن دی دھیان نہ سننا اے عرشاں والے ربا جتے شاہ جی لیٹے نے کروڑا رحمتہ نازل فرما گج کے آمین آکھو حضرت شاہ عبدالغنی رحمت اللہ علیہ حضرات قرآن پڑھ کے ترجمہ کرتے نے انداز کی یہ گل سنیا جے فرمایا للہ ملک السماوات والارض پھر کہو للہ ملک السماوات والارض یخلق ما یشاء دنیا جہان دے لوکو زمین و آسمان دا بادشاہ اللہ وے زمین و آسمان دا خالق و مالک بادشاہ اللہ جو پیدا کردا ہے رب دیاں مرضیاں نے قرآن دا اگلا حصہ پڑھیا فرمایا یہب لمن یشاء ناسا لوگو نریاں دھیاں نریاں بیٹیاں دے وے اللہ پاک دیاں مرضیاں نے شاہ عبدالغنی رحمت اللہ علیہ ادھر سجے پاسے اشارہ کر کے آندے نے جویں اے بابا بیٹھا ہے اللہ پاک نے نو نریاں بیٹیاں دتیاں نے شاہ جی نے قرآن دا اگلا حصہ پڑھیا وا یا بولی مئی یشا الذکور میرے پتر دے وے تد بھی اللہ پاک دی مرضی جویں اے بابا بیٹھا ہے اللہ پاک نے نو میرے پتر دتے نے شاہ جی نے قرآن دا اگلا حصہ بھی نال ہی پڑھیا حضرات گل سنیا جے او یو سب بھی جو ہم شکرانا و اناسا
ਮਰਜ਼ੀਆਂ ਨੇ ਜਿਵੇਂ ਐ ਸਾਹਮਣੇ ਬਾਬਾ ਬੈਠਾ ਏ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਉਹਨੂੰ ਪੁੱਤਰ ਵੀ ਦਿੱਤੇ ਨੇ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਉਹਨੂੰ ਧੀਆਂ ਵੀ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਹਜ਼ਰਤ ਗੱਲ ਸੁਣਿਆ ਜੇ ਹਜ਼ਰਤ ਸ਼ਾਹ ਜੀ ਨੇ ਕੁਰਾਨ ਦਾ ਅਗਲਾ ਹਿੱਸਾ ਪੜਿਆ ਔਰ ਨਾਲ ਹੀ ਹਿਚਕੀਆਂ ਨਿਕਲ ਗਈਆਂ ਪੜਦੇ ਕੀ ਨੇ ਵਈ ਅਜਲੁ ਮਈਆ ਸ਼ਾ ਵਕੀਮਾ ਲੋਗੋ ਅੱਲਾ ਪਾਕ ਦੀਆਂ ਮਰਜ਼ੀਆਂ ਰੱਬ ਜਿਹਨੂੰ ਚਾਹੇ ਕੁਝ ਵੀ ਨਾ ਦੇਵੇ ਨਾ ਬੇਟੀਆਂ ਦੇਵੇ ਨਾ ਧੀਆਂ ਦੇਵੇ ਮੈਂ ਸ਼ਾਹ ਅਬਦੁਲ ਗਣੀ ਨੂੰ ਵੇਖ ਲੋ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਮੈਨੂੰ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਉਹ ਦਿੱਤਾ ਇਨਲਹੁ ਅਲੀ ਮੁਨ ਕਦੀ ਦੇਵੇ ਪੁੱਤ ਦੇਵੇ ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਕਿਸੇ ਨੂੰ ਕੁਝ ਵੀ ਨਾ ਦੇਵੇ ਉਹਨੂੰ ਕੌਣ ਪੁੱਛੇਗਾ ਛੱਡ ਦੇ ਤੂੰ ਬੰਦਿਆਂ ਸ਼ਿਰਕ ਵਾਲੇ ਬੋਲ ਬੋਲਨੇ ਸਾਰੇ ਇਤਿਆਰ ਮੇਰੇ ਅੱਲਾ ਕੋਲ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅੱਲਾ ਪਾਕ ਦੀ ਮਰਜ਼ੀਆਂ ਨੇ ਰੱਬ ਜਿਹਨੂੰ ਚਾਹੇ ਬੇਟੀਆਂ ਦੇਵੇ ਅੱਲਾ ਪਾਕ ਜਿਹਨੂੰ ਚਾਹੇ ਨਿਰੇ ਪੁੱਤਰ ਦੇਵੇ ਇੱਧਰ ਮੇਰੀ ਤਰ੍ਹਾਂ ਵੇਖੋ ਗੱਲ ਧਿਆਨ ਨਾਲ ਸੁਣੋ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹੀ ਵਸੱਲਮ ਨੂੰ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਤਿੰਨ ਬੇਟੇ ਦਿੱਤੇ ਬੇਟੇ ਬਚਪਨ ਅੰਦਰ ਫੌਤ ਹੋ ਗਏ ਆਪ ਨੂੰ ਚਾਰ ਬੇਟੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਹਜ਼ਰਤ ਨਬੀ ਪਾਕ ਦੀਆਂ ਬੇਟੀਆਂ ਚਾਰ ਨੇ ਬੋਲੋ ਕਿੰਨੀਆਂ ਪੈਗੰਬਰ ਦੀਆਂ ਚਾਰ ਬੇਟੀਆਂ ਇੱਧਰ ਮੇਰੇ ਇੱਧਰ ਵੇਖੋ ਜਨਾਬੇ ਯਾਕੂਬ ਨਬੀ ਨੂੰ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਫੌਜ ਦਿੱਤੀ ਹੈ ਲੂਤ ਨਬੀ ਨੂੰ ਨਿਰੀਆਂ ਧੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਸ਼ੁਐਬ ਨਬੀ ਨੂੰ ਨਿਰੀਆਂ ਬੇਟੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਦੇਣ ਵਾਲਾ ਕੌਣ ਬੁੜਾ ਬਾਪ ਸ਼ੈਬ ਤੇ ਪੁੱਤ ਕੋਈ ਨਾ ਬੇਟੀਆਂ ਵਾਲਿਓ ਧੀਆਂ ਵਾਲਿਓ ਬੁੜਾ ਬਾਪ ਸ਼ੈਬ ਤੇ ਪੁੱਤ ਕੋਈ ਨਾ ਪਈਆਂ ਬੇਟੀਆਂ ਬੱਕਰੀਆਂ ਚਾਰ ਦੀਆਂ ਭਲਾ ਨਹੀਂ ਸੀ ਸ਼ੈਬ ਦਾ ਜੀ ਕਰਦਾ ਲਸਦਾਂ ਚੱਖੇ ਇਸ ਮੌਜ ਬਹਾਰ ਦੀਆਂ ਉਹਨੂੰ ਕੌਣ ਪੁੱਛਦਾ ਏ ਤੂੰ ਮੈਂ ਕੀ ਕਰਨਾ ਏ ਤੇ ਸ਼ਾਨਾ ਨੇ ਕਿਰਦਗਾਰ ਦੀਆਂ ਬੇਟੀਆਂ ਵੀ ਰੱਬ ਦਿੰਦਾ ਪੁੱਤ ਵੀ ਰੱਬ ਦਿੰਦਾ ਪੁੱਤਰ ਨਿੰਮ ਦੀ ਬੇਟੀ ਰਹਿਮਤੀ ਅੱਲਾ ਨਿੰਮ ਦੇਵੇ ਤਦ ਵੀ ਸ਼ੁਕਰ ਕਰਿਆ ਕਰ ਅੱਲਾ ਪਾਕ ਰਹਿਮਤ ਦੇਵੇ ਤਦ ਵੀ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰਿਆ ਕਰ ਮੇਰੇ ਤੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਪਾਕ ਦੀਆਂ ਬੇਟੀਆਂ ਚਾਰ ਨੇ ਆਪਣੇ ਮੱਥੇ ਵੱਟ ਨਹੀਂ ਪਾਇਆ ਅਤਾ ਅਰਸ਼ ਵਾਲੇ ਰੱਬ ਦੀਏ ਅਤਾ ਅਰਸ਼ ਵਾਲੇ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦੀਏ ਹਜ਼ਰਤ ਨਬੀ ਪਾਕ ਹਰ ਆਨੰਦਰ ਰਾਜ਼ੀ ਨੇ ਆਪਣੀਆਂ ਚੌਵਾਂ ਬੇਟੀਆਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ ਆਪਣੀਆਂ ਧੀਆਂ ਦਾ ਮਾਨ ਵਧਾਇਆ ਆਪਣੀਆਂ ਬੇਟੀਆਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰ ਰਹੇ ਨੇ ਔਰ ਮੇਰੇ ਤੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਲੋਗੋ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਬੇਟੀਆਂ ਨਾਲ ਹੁਸਨੇ ਸਲੂਕ ਕਰੇ ਬੇਟੀਆਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰੇ ਰਵਾਇਤ ਸਹੀਹੁਲ ਮੁਸਲਿਮ ਦੀ ਚੱਕਾਂ ਦੇ ਪੀਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਬੇਟੀਆਂ ਨਾਲ ਪਰਵਰਿਸ਼ ਬੇਟੀਆਂ ਦੀ ਪਰਵਰਿਸ਼ ਅੱਛੇ ਅੰਦਾਜ਼ ਨਾਲ ਕਰਦਾ ਏ ਰਹਿਣ ਸਹਿਣ ਦਾ ਅੱਛਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰਦਾ ਏ ਹਜ਼ਰਤ ਰਵਾਇਤ ਦੇ ਰਾਵੀ ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਬਿਨ ਮਾਲਿਕ ਨੇ ਮੇਰੇ ਤੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਬੰਦੇ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾ ਪਾਕ ਦੋ ਬੇਟੀਆਂ ਦੋ ਧੀਆਂ ਦੇ ਦੇਵੇ ਬੇਟੀਆਂ ਦੀ ਪਦਾਇਸ਼ ਤੇ ਮੱਥੇ ਵੱਟ ਨਾ ਪਾਏ ਬੇਟੀਆਂ ਦੀ ਪਦਾਇਸ਼ ਤੇ ਮੱਥੇ ਤੇ
ਕੁੜੀ ਨਾ ਪਾਏ ਅਤਾ ਅਰਸ਼ ਵਾਲੇ ਰਹਿਮਾਨ ਜੀ ਏ ਪੁੱਤਰ ਦਿੰਦਾ ਰੱਬ ਦੀ ਮਰਜ਼ੀ ਬੇਟੀ ਦਿੰਦਾ ਤਦ ਵੀ ਰੱਬ ਦੀ ਮਰਜ਼ੀ ਬਲਕਿ ਬੇਟੀ ਦੀ ਪਦਾਇਸ਼ ਤੇ ਇੰਜ ਖੁਸ਼ੀਆਂ ਕਰਦਾ ਏ ਜਿਵੇਂ ਪੁੱਤਰ ਜੰਮਣ ਤੇ ਖੁਸ਼ੀਆਂ ਕਰਦਾ ਏ ਮੱਥੇ ਵੱਢ ਤੇ ਤੇਵੜੀ ਨਹੀਂ ਪਾਉਂਦਾ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਲੋਕੋ ਦੋ ਬੇਟੀਆਂ ਦੀ ਪਦਾਇਸ਼ ਤੇ ਜਿਹੜਾ ਮੱਥੇ ਵੱਢ ਨਹੀਂ ਉਹ ਪਾਉਂਦਾ ਉਹਨਾਂ ਦੀ ਅੱਛੀ ਤਾਲੀਮੋ ਤਰਬੀਅਤ ਦਾ ਬੰਦੋਬਸਤ ਕਰਦਾ ਏ ਜਦੋਂ ਇਹ ਬੱਚੀਆਂ ਜਵਾਨ ਹੋ ਜਾਣ ਅੱਛੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਫਿਰ ਅੱਗੇ ਸ਼ਾਦੀ ਕਰ ਦਿੰਦਾ ਏ ਕੱਲ ਕਿਆਮਤ ਦਾ ਦਿਨ ਹੋਏਗਾ ਮੇਰੇ ਤੇਰੇ ਪਾਪ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਲੋਕੋ ਇਹਨਾਂ ਦੋਨਾਂ ਬੱਚੀਆਂ ਦਾ ਬਾਪ ਜੰਨਤ ਅੰਦਰ ਇੰਜ ਮੇਰੇ ਨਾਲ ਹੋਵੇਗਾ ਜਿਵੇਂ ਇਹ ਦੋ ਉਂਗਲਾਂ ਨਾਲ ਨਾਲ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਮੁਰਸ਼ਦ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜੰਨਤ ਵੀ ਮਿਲੇ ਜੰਨਤ ਅੰਦਰ ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਦੇ ਨਾਲ ਫਰੰਟ ਸੀਟਾਂ ਵੀ ਮਿਲਣ ਦੋ ਬੇਟੀਆਂ ਦੀ ਤਲੀਮੋ ਤਰਬੀਅਤ ਬਾਅਦ ਅੱਛੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਵਿਆਹ ਕੇ ਤੁਰਨ ਵਾਲਾ ਬਾਪ ਕੱਲ ਕਿਆਮਤ ਦਾ ਦਿਨ ਹੋਏਗਾ ਜੰਨਤ ਅੰਦਰ ਨਬੀ ਪਾਕ ਨਾਲ ਇੰਜ ਹੋਵੇਗਾ ਜਿਵੇਂ ਇਹ ਦੋ ਉਂਗਲਾਂ ਨਾਲ ਨਾਲ ਆਓ ਫਿਰ ਹਦੀਸੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਤਰਜਮਾ ਕਰਦੇ ਆ ਦੋ ਬੇਟੀਆਂ ਪਾ ਲਈਆਂ ਜਿੰਨੇ ਉਹਨੂੰ ਪਾਕ ਨਬੀ ਫਰਮਾ ਗਿਆ ਜਰਾ ਫਿਰ ਕਹੋ ਬੇਟੀ ਨਾ ਹੁਸਨੇ ਸਲੂਕ ਮਰਤਬਾ ਮੁਕਾਮ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਹਜ਼ਰਤ ਕੋ ਚੰਦ ਗੁਜ਼ਾਰਸ਼ਾਤ ਆਓ ਤੁਹਾਡਾ ਸ਼ੌਕ ਤਾਜ਼ਾ ਕਰਾਂ ਇਧਰ ਮੇਰੀ ਤਰ੍ਹਾਂ ਵੇਖੋ ਦੋ ਬੇਟੀਆਂ ਪਾ ਲਈਆਂ ਜਿੰਨੇ ਉਹਨੂੰ ਪਾਕ ਨਬੀ ਫਰਮਾ ਗਿਆ ਹੋਇਆ ਸਾਥ ਨਸੀਬ ਨਬੀ ਦਾ ਬੜੇ ਆਲਾ ਰੁਤਬੇ ਪਾ ਗਿਆ ਫਿਰ ਗੋ ਫਿਰ ਉੱਚੀ ਗੋ ਇਹ ਭਰਾ ਕੋਨੇ ਵਾਲੇ ਨਹੀਂ ਜਾਗਰਦ ਸੱਜੀ ਬਾਂਹ ਖੜੀ ਕਰਕੇ ਆਖੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇਧਰ ਵਾਲੇ ਭਰਾ ਵੀ ਸੱਜੀ ਬਾਂਹ ਖੜੀ ਕਰਕੇ ਆਖੋ ਦੋ ਬੇਟੀਆਂ ਪਾ ਲਈਆਂ ਜਿੰਨੇ ਉਹਨੂੰ ਪਾਕ ਨਬੀ ਫਰਮਾ ਗਿਆ ਹੋਇਆ ਸਾਥ ਨਸੀਬ ਨਬੀ ਦਾ ਬੜੇ ਆਲਾ ਰੁਤਬੇ ਪਾ ਗਿਆ ਉਹ ਦੋ ਬੇਟੀਆਂ ਜਿਹੜਾ ਪਾਲੇਗਾ ਉਹ ਦੋ ਬੇਟੀਆਂ ਜਿਹੜਾ ਪਾਲੇਗਾ ਜਿਹੜਾ ਪਾਲੇ ਖੂਬ ਸੰਭਾਲੇਗਾ ਜਿਹੜਾ ਪਾਲੇ ਖੂਬ ਸੰਭਾਲ ਲੇਗਾ ਉਹ ਤੇ ਆਖਰਤ ਆਪਣੀ ਬਣਾ ਗਿਆ ਦੋ ਬੇਟੀਆਂ ਪਾ ਲਈਆਂ ਜਿੰਨੇ ਉਹਨੂੰ ਪਾਕ ਨਬੀ ਫਰਮਾ ਗਿਆ ਹੋਇਆ ਸਾਥ ਨਸੀਬ ਨਬੀ ਦਾ ਬੜੇ ਆਲਾ ਰੁਤਬੇ ਪਾ ਗਿਆ ਰਾਤ ਗੱਲ ਸੁਣਨ ਵਾਲੀ ਏ ਬੇਟੀ ਬਹਿਨ ਬੀਵੀ ਕਿਤੇ ਮਾਂ ਲੋਕੋ ਹੋ ਬੇਟੀ ਬਹਿਨ ਬੀਵੀ ਕਿਤੇ ਮਾਂ ਲੋਕੋ ਹੁੰਦੀ ਆਪਣੀ ਆਪਣੀ ਥਾਂ ਲੋਕੋ ਬੰਦੀ ਜੰਨਤੀ ਛਾਂ ਲੋਕੋ ਸੋਹਣਾ ਰਹਿਮਤ ਛੜੀਆਂ ਲਾ ਗਿਆ ਦੋ ਬੇਟੀਆਂ ਪਾ ਲਈਆਂ ਜਿੰਨੇ ਉਹਨੂੰ ਪਾਕ ਨਬੀ ਫਰਮਾ ਗਿਆ ਹੋਇਆ ਸਾਥ ਨਸੀਬ ਨਬੀ ਦਾ ਬੜੇ ਆਲਾ ਰੁਤਬੇ ਪਾ ਗਿਆ ਬੇਟੀ ਖੁਸ਼ਬੂ ਭਰਿਆ ਫੁੱਲ ਲੋਕੋ ਹੋ ਬੇਟੀ ਖੁਸ਼ਬੂ ਭਰਿਆ ਫੁੱਲ ਲੋਕੋ ਜਿਹੜੀ ਵਿਕੇ ਬਾਜ਼ਾਰ ਨਾ ਮੁੱਲ ਲੋਕੋ ਹੋ ਬੇਟੀ ਖੁਸ਼ਬੂ ਭਰਿਆ ਫੁੱਲ ਲੋਕੋ ਜਿਹੜੀ ਵਿਕੇ ਬਾਜ਼ਾਰ ਨਾ ਮੁੱਲ ਲੋਕੋ ਹੀਰਾ ਮੋਤੀ ਹੈ ਅਨਮੁੱਲ ਲੋਕੋ ਅਤੀਕ ਮੁਕਤੀ ਗੱਲ ਮੁਕਾ ਗਿਆ ਦੋ ਬੇਟੀਆਂ ਪਾ ਲਈਆਂ ਜਿੰਨੇ ਉਹਨੂੰ ਪਾਕ ਨਬੀ ਫਰਮਾ ਗਿਆ ਹੋਇਆ ਸਾਥ ਨਸੀਬ ਨਬੀ ਦਾ ਬੜੇ ਆਲਾ ਰੁਤਬੇ ਪਾ ਗਿਆ ਗੌਰ ਕਰਨਾ ਮੈਂ ਜਿਹੜੀ ਬਾਤ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ ਮੇਰੇ ਤੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਲੋਕੋ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਦੋ ਬੇਟੀਆਂ ਦੀ ਪਦਾਇਸ਼ ਤੇ ਮੱਥੇ ਵੱਟ ਨਾ ਪਾਏ ਅੱਛੀ ਤਲੀਮੋ ਤਰਬੀਅਤ ਦਾ ਬੰਦੋਬਸਤ ਕਰੇ ਜਦੋਂ ਬੱਚੀਆਂ ਜਵਾਨ ਹੋ ਜਾਣ
اچھی جگہ تے نکاح شادی کر دیندا اے، کل قیامت دا دن ہوئے گا اے بچیاں دا باپ جنت اندر انج نال ہوئے گا نبی پاک دے نال جویں اے دو انگلا نال لال۔ حضرات ادھر میری طرف ویکھو، جس مرشد پاک دا کلمہ پڑھیا جے اس پیغمبر دیاں چار بیٹیاں نے، بڑی بیٹی زینب رضی اللہ تعالی عنہا، دوسری رقیہ رضی اللہ تعالی عنہا، تیسری بیٹی ام کلثوم رضی اللہ تعالی عنہا، چوتھی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ میرے آقا چوہاں نال پیار کردے نے، چوہاں نال محبت کردے نے۔ ادھر میری طرف ویکھو، ایک دن میرے پاک پیغمبر دے کول ایک بندہ بیٹھا ہے، گلاں باتاں کردیاں کردیاں ایندا چھوٹا جیا پتر چھوٹا جیا بیٹا ابو جی کہہ کے دوڑ کے آیا۔ اولاداں والیو اولاداں والیو، رب دا واسطہ جے گل ذرا غور نہ سنو، آقا فرماندے نے بیٹی تے پتر دا حق برابر ہے، وراثت دا مسئلہ کچھ اور ہے، وراثت پتر دا حق زیادہ بیٹی دا تھوڑا، کیوں؟ پتر تے ذمہ داریاں بہتیاں، بیٹی تے کوئی ذمہ داری نہیں۔ شادی تو پہلا بیٹی دا ذاتی خرچہ برا تے باپ دے ذمے وے، شادی تو بعد خاوند دے ذمے وے۔ حضرات حسن سلوک دی باری آئے، محبت اور پیار دی باری آئے، پتر تے بیٹی دونوں برابر نے، دلیل کیے۔ ایک دن جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم ویندے نے، میرے پیغمبر دے کول ایک بندہ بیٹھا ہے، گلاں باتاں کردیاں ایندا چھوٹا جیا پتر بیٹا ابو جی کہہ کے دوڑ کے آیا۔ ابو ابو کردا پتر بیٹا، دوڑ کے اپنے پاپا اپنے ابو دے کول آیا، باپ نے پتر نوں پھڑیا، منہ متھا چومیا، سینے لایا، اپنی گود دے چولی اندر بٹھا لیا۔ میرے پاک پیغمبر اے منظر ویندے نے پے، تھوڑی دیر گزری ہے، چھوٹی جی معصوم کلی معصوم جی بیٹی، ہائے میرے اللہ، چھوٹی جی معصوم جی بیٹی ابو جی کہہ کے دوڑ کے آئی، انہیں اپنی بیٹی نو چومیا کوئی نہیں، اپنی بیٹی نو سینے نہیں لایا، بلکہ کھبے ہاتھ نال پکڑیا، بیٹی نو چٹیل زمین تے کھبے پاسے نیچے بٹھا دیتا۔ میرے پاک پیغمبر منظر ویکھی جاندے نے، پتر نو چومیا وی، پتر نو سینے وی لایا ہے، پتر نو چولی اندر وی بٹھایا، بیٹی نو چومیا وی کوئی نہیں، دی نو سینے وی نہیں لایا، بیٹی نو گود اندر بھی نہیں بٹھایا، بلکہ دی نو کھبے پاسے چٹیل زمین تے نیچے بٹھا دیتا۔ میرے پاک پیغمبر نے منظر ویکھیا، چکاں دے پیر دیاں اکھاں ڈل پئیاں، نبی پاک فرماندے نے اوئے نوجواناں گل سن لے، فما اطلتا بینہما، اوئے جواناں تو چنگی نہیں کیتی، تو انصاف نہیں کیتا، اوئے ظالما پتر نو چومی جانا ہے، دھی نو چومیا وی کوئی نہیں، حالاں تینوں چاہیدا سی جویں پتر نال پیار کرتا رہے انج بیٹی نال وی محبت کرتا۔ حضرات میرے، تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم دا طریقہ کی ہے، نبی پاک دا کردار طریقہ کی ہے، میرے تیرے مرشد پاک دی زندگی ساڈے لئی بہترین نمونہ ہے۔ خدا دی قسم پیغمبر دیاں بیٹیاں، میرے تیرے مرشد پاک دیاں دھیاں، جدو نبی پاک دے ویڑے آؤندیاں، بیٹیاں والے او بیٹیاں نہ نفرت نہ کریا جو، بیٹیاں
بیٹیاں نو آر نہ سمجھو، بیٹیاں نو نحوست نہ سمجھو، اے اللہ پاک دی طرف رحمت نے۔ حضرات گل سنیا جے، آقا دیاں بیٹیاں جدو نبی پاک دے کول آندیاں، نبی پاک اٹھ کے کھڑے ہو جاندے، دھیاں دا استقبال کردے، انہاں نو سینے لا کے منہ متھا چومدے، سچے پاسے نہایت ہی قریب ترین سچے پاسے اپنی بیٹیاں نو کول بٹھا لیا کردے۔ اے میرے تیرے پاک پیغمبر دا طریقہ ہے، بیٹی جدو ماپیاں دے گھر پیدا ہوندی ہے اللہ پاک رحمت بنا دیندا ہے، جدو اے بیٹی جوان ہو جائے بھائیاں دی غیرت بن جاندی ہے، ان دی شادی کر دیو خاون دی عزت بن جاندی ہے، جدو اللہ پاک نو اولاد دے دیندا ہے اے دے قدماں تھلے اللہ پاک جنت نو رکھ دیندا ہے۔ بیٹیاں نو آر نہ سمجھو، انہاں نال محبت کرو، حسن سلوک کرو۔ ایدھر میری طرف ویکھو، بڑی پیاری گل عرض کرن لگا وا، میرے تیرے مرشد پاک دی زندگی ساڈے لئی بہترین نمونہ۔ نبی پاک چوہاں بیٹیاں نال محبت کر رہے نے، چوہاں نال پیار کر رہے نے۔ ایک میں مثال عرض کر دیاں، ایدھر میری طرف ویکھیا جے، ایک دن جگاں دے پیر نو پیغام ملیا، سونیا تواڈی بیٹی فاطمہ بیمار ہے، رضی اللہ تعالی عنہا، جا کے فاطمہ دا پتہ کر لو۔ حضرات فاطمہ کون؟ رضی اللہ تعالی عنہا، میرے تیرے پاک پیغمبر دی نور نظر فاطمہ، پیغمبر دی لخت جگر فاطمہ، جنتی عورتاں دی سردار فاطمہ، حضرت علی پاک دی زوجہ محترمہ فاطمہ، حسنین دی اماں جان فاطمہ، جنتی بیبیاں دی سردار فاطمہ۔ رسی اللہ بولو، فاطمہ مسجد اندر آنے والو گج کے بولو، رسی اللہ تعالی عنہا، ہے لخت جگر نبی دی سردار فاطمہ۔ ذرا جا کے مل کے کہو سبحان اللہ۔ حضرات مسجد بی فاطمہ، آو محبت نہ دو چر جملے عرض کرتی ہیں، رضی اللہ تعالی عنہا، ہے لخت جگر نبی دی تے سردار فاطمہ، ہے لخت جگر نبی دی سردار فاطمہ، حسنین دی ہے اممہ، حضرت علی دے گردہ شنگار فاطمہ، ہے نور نظر نبی دی حبدار فاطمہ، ہے نور نظر نبی دی غمخار فاطمہ، حسنین دی ہے اممہ، حضرت علی دے گردہ شنگار فاطمہ۔ رضی اللہ تعالی عنہا، میرے تیرے مرشد پاک نو دسیا گیا، سونیا تواڈی بیٹی فاطمہ بیمار ہے، رضی اللہ تعالی عنہا۔ حضرات ذرا غور کرنا، توجہ فرمانا، میں بات نو اگے دورا۔ نبی پاک ایک صحابی بھی نالے جگاں دے پیر اپنی بیٹی دا پتا لین واسطے، دھیاں والے ہو بیٹیاں والے ہو، ادھر میری طرف ویکھو، گل مکدی مکاواں، میرے پاک پیغمبر اپنی بیٹی دا پتا لین لئی عیادت واسطے تر پے، چلدیاں چلدیاں جگاں دے پیر جا کے سیدہ فاطمہ دے گھر دا دروازہ کھٹکھٹایا، سیدہ فاطمہ دے دروازے تے کون آیا؟ آقا فرماندے نے، بیٹیے میں تیرا ابو محمد آیا وہاں صلی اللہ علیہ وسلم، بیٹیے ایک میرے نال صحابی بھی آیا ہے تیرا پتہ لین لئی عیادت واسطے آیا، نی بیٹیے دروازہ بھی کھول لے نالے پردہ بھی کر لے۔ سیدہ فاطمہ دے کلیجے نو رگ پی گیا، رو کے آندیاں نے، وے کائنات دیا سردارا، ابو جان
قسم ہے کئی دن ہو گئے علی پاک دی مسوری بھی نہیں لگی, گھر دے اندر کھان بھی کچھ نہیں, میرے کول اتنا بڑا دوپٹا چادر کوئی نہیں جندا میں پردہ کر لواں, ابو جی میرے کول بہتی بڑی چادر کوئی نہیں, میرے پاک پیغمبر نے بیٹی دی گل سنی, امام کائنات نے اپنی چادر موڈیاں تو اتاری دیوار دے تو سٹ کے آقا فرماندے نے نی بیٹی فاطمہ اے چادر لے لے تے پردہ کر لے, سیدہ فاطمہ نے چادر پھڑی پردہ کر لیا, دروازہ کھولیا نبی پاک تشریف لے گئے, صحابی وی ایک نکرے پہ جاندا ہے اولاداں والے او ادھر میری طرف ویکھیا جے, میرے تیرے مرشد پاک بیٹی نو پیار دتا, بیٹی دا متھا چومیا نبی پاک دیا اکھا جو زار زار سن نکل پے, میرے مرشد پاک رون لگ پے, ہائے میرے اللہ آج نبی پاک نو کس بات نے روا دتا, او بیٹیاں والے ہو بیٹیاں نو آر جانن والے ہو, او بیٹیاں نہ نفرت کرن والے ہو, آقا رو کے آندے نے دھیے تیرے چہرے تے پریشانی دے آثار نظر آ رہے نے, رنگ پیلا پیا اے کمزوری دے آثار, بیٹی اے گل کیے اولاداں والےو خدا دی قسم ماں باپ اولاد دا چہرہ ویکھ کے گویڑ لا لیندے نے, اندازہ لا کے پڑھ لیندے نے, آقا فرماندے نے بیٹی اے ضرور کوئی دکھ پہنچے آئے, گل کیے نی بیٹی اے گل کیے میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی رو کے آندی اے بابا ابو جی اج کئی دن ہو گئے نے علی پاک دی مزدوری نہیں لگی, گھرے کھان واسطے کوئی چیز کوئی نہیں, ابو جی 8 دن ہو گئے تواڈی دھی تواڈی بیٹی فاطمہ نے کعبہ دے رب دی قسم روٹی دا لقما چکھ کے نہیں او ویکھیا, روٹی دا لقما کھا کے نہیں او ویکھیا, سوائے کھجور پانی دے کچھ نہیں او لبا, ابو جی بیماری بڑھتی جا رہی ہے, ہفتہ ہو گیا بخار جان نہیں چھڑدا, ایک کھان نو کچھ نہیں لبا, ایک بخار دی شدت ہے کمزوری بڑھتی جا رہی ہے, رنگ پیلا پیندا جا رہا, حضرات بھکاں دی وجہ نال خدا دی قسم سیدہ فاطمہ آندے ہونا افنان نو خون دی کمی ہے, نبی پاک دی بیٹی فاطمہ انج لگدا ہے جویں خون دی کمی ہے, آقا نے سیدہ فاطمہ دے دکھ پریشانی سنی نبی پاک رون لگ پے, آقا فرماندے نے بیٹی فاطمہ ندھیے حوصلہ کر اج تیرا ابو بھی ہفتہ ہو گیا, میں بھی روٹی دا لقما چکھ کے نہیں ویکھیا, مینوں بھی کئی دن ہو گئے کچھ نہیں کھان نوں لبا, آقا فرماندے نے سوائے کھجور پانی دے, لوگوں کنج دا دورے صحابہ بیان کردے نے 40-40 دن چولہے اندر اگ نہیں سی بلدی, خدا دی قسم میں گپ نہیں ماریا, میں پیدل خبراں چھڈن نہیں آیا, 40-40 دن چولہے اندر اگ نہیں سی بلدی, مہینہ مہینہ اگ نہیں سی بلدی, مہینے بعد اگر کچھ پک جاندا نبی پاک فرماندے نی میری عائشہ شوربا بہتا بنا لوی کیوں ہمسایاں دے وی کچھ حق نے, حضرات صحابہ درختاں دے پتے کھا کھا گزارا کریا کر دے, صحابہ درختاں دے پتے کھا کھا گزارا کریا کر دے, سکے چمڑے
پانی اندر پبو کے چوس چوس کے گزارا کریا کر دے انج دا دورے میرے پاک پیغمبر بیٹی نو حوصلہ دے کے تر پے آقا فرماندے نے بیٹی اے حوصلہ کر ادھر کیے زور تو بعد دا ٹائم اے مدینہ پا کے بھوک نے بڑا ستایا میرے آقا مسجد چو باہر نکلے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرما دے نے میں ابو بکر اپنے یار کول کچھ کھا کے آنا وا نبی پاک ابو بکر دے ویڑے نو تر پے حضرات گل سنیا جے مدینہ پا کے مدینے دی گلی اندر میرے تیرے مرشد پاک جیندا میں تو کلمہ پڑھیا اے او پیغمبر بازار اندر تردا جا رہا سامنے او یار ابو بکر صدیق وی آ رہا اے رضی اللہ تعالیٰ نو میرے آقا فرماندے نے وی او یار ابو بکر میں تیرے گھر آ رہا ہاں کئی دن ہو گئے بھوک نے بڑا بے چین کیتا ہے بھوک نے اج نڈال کر دیتا ہے میں کچھ کھان واسطے آ رہا ہاں ابو بکر تو کدھر چلنا ہے ابو بکر سن کے نالے رو پے آندے نے سنیا میں پوری کائنات نو تواڈے جُتی دے کسرے تو قربان کر دیاں میں ابو بکر بھی ہفتے ڈیڑھ دا بھکاں میں تواڈی طرف آ رہا ہوں آندا سونیا میں تواڈی طرف کچھ کھان نو آ رہا ہاں چکاں دے پیراں دے نے ابو بکر حوصلہ کر پھر کتے اور چلنے ہاں میرے پاک پیغمبر دے نال ابو بکر تر پے رضی اللہ تعالیٰ نو چھام کے شیخو پورے دیو پاسیو رب دا واسطہ جے ایدر ویکھو تے میری گل سنو ایدر غور کرو حضرات ذرا توجہ میری طرف رکھے آجے میرے آقا تر پے فرماندے نے چل عمر ابن خطاب دے گھر نو تر پئیے میرے آقا دے نال ابو بکری نبی پاک تردیاں عمر فاروق دے گھر نو جا رہے نے رضی اللہ تعالیٰ نو سامنے گلی اندر نبی پاک دا یار عمر بھی لگا ہوندا اے آقا فرماندے نے عمر او پیارے عمر میں تے میرا یار ابو بکر اساں تیرے گھر کچھ کھان واسطے آ رہے ہاں یارا پتہ ہی اج کئی دن ہو گئے تیرے پیر نے کھانا نہیں کھدا مرشد پاک فرماندے نے عمر بھوک نے نڈال کر دتا ہے ہن صبر دے بند ٹوٹ چلے نے یار ابو بکر بھی پکائے مینوں بھی شدید کھانے دی ضرورت ہے تیرے گھر آ رہے ہیں عمر دیاں چیخاں نکل گئیاں آندا سونیا میرے ماں باپ تہاڈی جُتی دے ذرے تو قربان کئی دن ہو گئے میرے چولہے اندر بھی اگ نہیں بلی میں تہاڈی طرف آ رہا لوگوں کینج دا دورے بابیو نوجوانو ذمہ داری نال گل کر رہے ہیں خدا دی قسم میں گپ نہیں مار رہا پیدل خبران نہیں چھڑ رہا نبی پاک فرماندے نے عمر اے ابو بکر چلو پھر کتے اور چلنے ہیں آقا تردیاں جا دروازہ ابو ایوب انصاری دے کردہ دروازہ کھٹ کھٹ آیا رضی اللہ تعالیٰ نو حضرت ابو ایوب انصاری دے کردہ دروازہ کٹ کٹ آیا ابو ایوب کون لوگو اے او پیغمبر دا صحابی ہے او نبی پاک دا صحابی ہے آقا جدو مکیوں مدینے آئے نبی پاک دی اونٹنی نے پہلا گوڑا اگر لگایا ہے تو ابو ایوب دے مکان دے سامنے لگایا حضرات گل ذرا غور نال سنن والی ہے اوہی ابو ایوب انصار صحابی میرے تیرے مرشد پاک نے جا دروازہ
ابو ایوب انصاری دا کٹ کٹ آیا ابو ایوب رضی اللہ تعالیٰ نو گھر دے اندر موجود کوئی نہیں اپنے کھجوراں والے باغ اندر گئے نے ابو ایوب دی بیوی گھر دے اندر ہے وے آندی اے دروازے تے کون آیا جواب آیا نی بی بی نبی پاک جگاں دے پیر اج ابو ایوب دے دروازے تے آئے نے حضرات ادھر ویکھو آقا دی آمد غریباں دے ویڑے آقا دی آمد غریباں دے ویڑے او جام کے دیو بازیو گھر گھر نبی پاک انج جایا نہیں کر دے جتھے چلے جان رب ذوالجلال دی قسم اے او جگہ تے رحمت دا مرکز بن جاندی اے ابو ایوب دا غریب جیا ویڑا اج امام کائنات مہمان بن کے تشریف لے آئے آ گیا سونا کملی دی جھم مار کے جیندیاں راواں پڑے ویخ دے را گئے گودی چکیا حلیمہ نے سرکار نو نازا والے کھڑے ویخ دے را گئے نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویخ دے اللہ سونے تے بندیاں دا دل ویخ دے نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویخ دے اللہ سونے تے بندیاں دا دل ویخ دے کوچیاں نو کوچیاں نو وی گل لاوے ساڈا نبی حسن والے کھڑے ویخ دے را گئے خوش بخش کلی ابو ایوب دی جتھے ٹھہری سی ڈاچی آ محبوب دی نیویں آندا غریب آندا نیویں آندا پرونا اے ساڈا نبی نیویں آندا پرونا اے ساڈا نبی کوٹھیاں تے چڑے ویخ دے را گئے آ گیا سونا کملی دی جھم مار کے جیندیاں راواں بڑے ویخ دے را گئے میرے آقا ابو ایوب دے دروازے تے پہنچے بیوی اندروں بول کے ابو ایوب دی آندی دروازے تے کون آیا دسیا نی بی بی جگاں دے پیر آئے نے ابو بکر عمر نال نے اج امام کائنات تواڈے مہمان بن کے آئے نے حضرات ادھر میری طرف ویکھیا جے بیوی نے ابو ایوب دی بیوی نے رضی اللہ تعالی عنہ حضرت ابو ایوب دی بیوی نے دروازہ کھولیا آندی اے سونیا مرحبا اہلن و سہلن مرحبا جی آیا نو خوش آمدید محبوبہ قدم رکھو تشریف لے آؤ میں ہڑے ہی پیغام دینی ہاں ابو ایوب اپنے کھجوراں والے باغ اندر ہڑے ہی آ جائے گا جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف رکھ دینے پیغام دین والا دوڑ کے گیا آندا ابو ایوب اوئے ابو ایوب انصاری تینو لکھاں ودائیاں تینو لکھاں مبارکاں ابو ایوب آندا قادیاں مبارکاں آندا اج تیرے گھر دے اندر سرکار مدینہ آئے نے اج نبیاں دا نبی خود چل کے تیرے ویڑے اندر آیا ہی ابو بکر و عمر بھی نال نے ابو ایوب نو چا چڑھ گئے ادھر میری طرف ویکھو ایتھوں خوشی خوشی دوڑ پیندے نے
ਖਜੂਰਾਂ ਦਾ ਗੁੱਛਾ ਨੌਜਵਾਨੋ ਬਾਬਿਓ ਰੱਬ ਦਾ ਵਾਸਤਾ ਜੇ ਮੈਂ ਗੱਲ ਮੁਕਾ ਲੱਗਾ ਵਾ ਇੱਧਰ ਮੇਰੀ ਤਰ ਵੇਖੋ ਇੱਕ ਖਜੂਰਾਂ ਦਾ ਗੁੱਛਾ ਗੋਸ਼ਾ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਨੇ ਤੋੜਿਆ ਖਜੂਰਾਂ ਦੀ ਟੇਣੀ ਤੋੜੀ ਤੇ ਲੈ ਕੇ ਨਸ ਪੈਂਦੇ ਨੇ ਦੌੜਦਿਆਂ ਦੌੜਦਿਆਂ ਘਰੇ ਆਏ ਮੇਰੇ ਆਕਾ ਨੂੰ ਸਲਾਮ ਅਰਜ਼ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਆਉਂਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਮਰਹਬਾ ਤੁਸਾਂ ਗਰੀਬ ਦੇ ਵਿਹੜੇ ਤੇ ਨਜ਼ਰੇ ਕਰਮ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ ਆਂਦਾ ਸੋਹਣਿਆ ਤਸ਼ਰੀਫ ਰੱਖੋ ਐ ਖਜੂਰਾਂ ਖਾਓ ਮੈਂ ਹੁਣੇ ਹੀ ਰੋਟੀ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰਨਾ ਵਾ ਮੇਰੇ ਆਕਾ ਬਾਹ ਫੜ ਕੇ ਫਰਮਾਇਆ ਓਏ ਅਬੂ ਅਯੂਬ ਐ ਖਜੂਰਾਂ ਦਾ ਗੁੱਛਾ ਗੋਸ਼ਾ ਤੋੜ ਕੇ ਲੈ ਆਇਆ ਹੈ ਯਾਰ ਤੂੰ ਗੁੱਛਾ ਤੇ ਤੋੜ ਕੇ ਨਾ ਲਿਆਉਂਦਾ ਯਾਰ ਸਿਰਫ ਖਜੂਰਾਂ ਹੀ ਚੁਣ ਕੇ ਲਿਆਉਂਦਾ ਟੇਣੀ ਕਿਉਂ ਤੋੜ ਕੇ ਲੈ ਆਇਆ ਹੈ ਜਾਮ ਕੇ ਦਿਓ ਬਾਸੀਓ ਪਿਆਰ ਵੇਖੋ ਅਬੂ ਅਯੂਬ ਦਾ ਐ ਮੁਹੱਬਤ ਵੇਖੋ ਰੋ ਕੇ ਆਂਦਾ ਸੁਣਿਆ ਇੱਕ ਟੇਣੀ ਤੇ ਇੱਕ ਗੁੱਛੇ ਤੇ ਕੁਛ ਤਰ ਖਜੂਰਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਕੁਝ ਖੁਸ਼ ਖਜੂਰਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਮੈਂ ਸੋਚਿਆ ਪਤਾ ਨਹੀਂ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਕਿੰਜ ਦੀਆਂ ਖਜੂਰਾਂ ਪਸੰਦ ਕਰਦੇ ਨੇ ਸੁਣਿਆ ਮੈਂ ਪੂਰਾ ਗੁੱਛਾ ਹੀ ਤੋੜ ਕੇ ਲੈ ਆਇਆ ਵਾ ਜਿਵੇਂ ਦੀ ਪਸੰਦ ਜੇ ਖਜੂਰਾਂ ਖਾਓ ਹੁਣੇ ਹੀ ਮੈਂ ਰੋਟੀ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰਨਾ ਵਾ ਮੇਰੇ ਤੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਪਾਕ ਖਜੂਰਾਂ ਖਾ ਰਹੇ ਨੇ ਅਬੂ ਅਯੂਬ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਬੱਕਰੀ ਦਾ ਲੇਲਾ ਜ਼ਬਾ ਕੀਤਾ ਬੱਕਰੀ ਦਾ ਪਠੋਰਾ ਲੇਲਾ ਜ਼ਬਾ ਕੀਤਾ ਗੋਸ਼ਤ ਬਣਾਇਆ ਸਾਲਨ ਤਿਆਰ ਕੀਤਾ ਬੀਵੀ ਨੂੰ ਆਂਦੇ ਨੇ ਜ਼ਰਾ ਰੋਟੀਆਂ ਪਕਾ ਬੀਵੀ ਰੋਟੀ ਪਕਾ ਰਹੀ ਹੈ ਅਬੂ ਅਯੂਬ ਨੇ ਦੋ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਸਾਲਨ ਤਿਆਰ ਕੀਤਾ ਹੈ ਕੁਝ ਸ਼ੋਰਬੇ ਵਾਲਾ ਸਾਲਨ ਬਣਾਇਆ ਹੈ ਕੁਝ ਸੁੱਕੀਆਂ ਮੋਟੀਆਂ ਬਣਾਈਆਂ ਕੁਝ ਬਰੋਸ਼ਡ ਤਿਆਰ ਕਰ ਲਿਆ ਕੁਝ ਸ਼ੋਰਬੇ ਵਾਲਾ ਸਾਲਨ ਤਿਆਰ ਕਰ ਲਿਆ ਹਜ਼ਰਤ ਇੱਧਰ ਮੇਰੀ ਤਰ ਵੇਖਿਆ ਜੇ ਇੱਧਰ ਕੀ ਏ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਪਾਕ ਦੇ ਸਾਹਮਣੇ ਖਾਣਾ ਚੁੱਕਿਆ ਤਿਆਰ ਕੀਤਾ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਾਹਮਣੇ ਲਿਆ ਕੇ ਖਾਣਾ ਰੱਖ ਦਿੱਤਾ ਏ ਆਂਦਾ ਕਾਇਨਾਤ ਦਿਆ ਸਰਦਾਰਾ ਖਾਣਾ ਖਾਓ ਬਿਸਮਿਲਾ ਪੜੋ ਦੁਆ ਕਰਦੇ ਆ ਜੇ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਰੋਟੀ ਚੁੱਕੀ ਕੁਝ ਸੁੱਕੀਆਂ ਬੋਟੀਆਂ ਚੁੱਕੀਆਂ ਇੱਧਰ ਵੇਖਿਆ ਜੇ ਨੌਜਵਾਨੋ ਬਾਬਿਓ ਜਿਸ ਮੁਰਸ਼ਦ ਪਾਕ ਦਾ ਕਲਮਾ ਪੜਿਆ ਜੇ ਉਹਦੇ ਕਿਰਦਾਰ ਤੇ ਗੌਰ ਫਰਮਾਓ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਇੱਕ ਰੋਟੀ ਫੜੀ ਕੁਝ ਸੁੱਕੀਆਂ ਬੋਟੀਆਂ ਚੁੱਕੀਆਂ ਰੋਟੀ ਦੇ ਉੱਪਰ ਰੱਖ ਲਈਆਂ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਲੁਕਮਾ ਤੋੜਿਆ ਬਿਸਮਿਲਾ ਪੜ ਕੇ ਲੁਕਮਾ ਖਾਣ ਲੱਗਦੇ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਥਰ ਥਰ ਹੱਥ ਕੰਬੀ ਜਾਂਦੇ ਨੇ ਅੱਖਾਂ ਚੋਂ ਜ਼ਾਰ ਜ਼ਾਰ ਆਸੂ ਨਿਕਲ ਪਏ ਮੁਰਸ਼ਦ ਪਾਕ ਰੋਣ ਲੱਗ ਜਾਂਦੇ ਨੇ ਹੱਥ ਕੰਬੀ ਜਾਂਦੇ ਨੇ ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਸੂ ਨਿਕਲੀ ਜਾ ਰਹੇ ਨੇ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਆਉਂਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਰੱਬ ਦਾ ਵਾਸਤਾ ਜੇ ਕੀ ਬਣ ਗਿਆ ਭੁੱਖ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਬੜਾ ਬੇਚੈਨ ਕੀਤਾ ਹੈ ਰੋਂਦੇ ਕਿਉਂ ਸੁਣਿਆ ਰੋਟੀ ਖਾਓ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਤਰਲੇ ਕਰਦੇ ਨੇ ਪਏ ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਦੌੜ ਕੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਕੋਲ ਆਇਆ ਕਦਮਾਂ ਅੰਦਰ ਬਹਿ ਜਾਂਦਾ ਹੈ ਆਉਂਦਾ ਮਹਬੂਬਾ ਮੈਂ ਬੜਿਆ ਚਾਵਾਂ ਨਾਲ ਖਾਣਾ ਤਿਆਰ ਕੀਤਾ ਹੈ ਰੱਬ ਦਾ ਵਾਸਤਾ ਜੇ ਚਲੋ ਦੋ ਲੁਕਮੇ ਤੇ ਲੈ ਲਵੋ ਸੁਣਿਆ ਮੇਰੇ ਮਾਪੇ ਕੁਰਬਾਨ ਕੀ ਬਣ ਗਿਆ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਹਾਕਾ ਭਰ ਕੇ ਆਂਦਨ ਓਏ ਅਬੂ ਅਯੂਬ ਰੱਬ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਅਬੂ ਅਯੂਬ ਐ ਰੋਟੀ ਲੈ ਜਾ ਕੁਛ ਬੋਟੀਆਂ ਲੈ ਜਾ ਮੇਰੀ ਧੀ ਰਾਣੀ ਮੇਰੀ ਬੇਟੀ ਫਾਤਿਮਾ ਕਈ ਦਿਨਾਂ ਦੀ ਭੁੱਖੀ ਏ ਬੇਟੀ ਨੇ ਖਾਣਾ ਨਹੀਂ ਉਹ ਖਾਧਾ ਬਾਬਾ ਮੁਹੰਮਦ ਕੱਲਾ ਕਿਵੇਂ ਖਾ ਸਕਦਾ ਓ ਬੇਟੀਆਂ ਨਾਲ ਨਫ਼ਰਤ ਕਰਨ ਵਾਲਿਓ ਧੀਆਂ ਨੂੰ ਹਾਰ ਜਾਣ ਵਾਲਿਓ
بیٹیاں دی زمین جائیداد نجائز طریقے نہ ہڑپ کرن والے ہو، بیٹیاں بوئے آن چڑکا مار کے دڑا دین والے ہو، جس پیغمبر دا کلمہ پڑھیا جے اون دے کردار تے ذرا غور کر لو، آقا فرما دینے ابو ایوب روٹی بھی لے جا بوٹیاں بھی لے جا، پہلے بیٹی فاطمہ کھانا کھائے گی پھر بعد اندر بابا محمد بھی کھانا کھا لوے گا صلی اللہ علیہ وسلم. فاطمہ مسجد اندر آنے والو، اے نبی پاک دا سیدہ فاطمہ دے نال پیار دی نال محبت رضی اللہ تعالی عنہ، خدا دی قسم نبی پاک نے بیٹیاں نال حسن سلوک کر کے دکھایا ہے، او میاں بیٹیاں نو آر نہ سمجھی، بیٹیاں نال محبت کر حسن سلوک کر، اللہ پاک نے دیاں نو رحمت بنا دیتا، بیٹیاں امانتی ایک وقت آن میرا تیرا بوا چھٹ جانا ہے، میں کس بیٹی دی گل کر رہا ہے، صبح صبح غور کریا کر، کدے دھی بیٹی اٹھ پئی نماز پڑھ لے، حضرات کتے ابو لی ناشتہ بنا دی نظر آ رہی ہے، خدا دی قسم ابو بستر دے اندر بیٹھا ہے، کتے چائے بن کے آ جاندی ہے، کتے ناشتہ تیار ہو جاندا ہے، امی بستر اندر بیٹھی سب کو جو تھے مل رہا، اجے بھائی اٹھیا بھی نہیں، بہن نے کپڑے بھی استری کر دیتے نے، جتی بھی پالش کر دیتی ہے، نوجوانوں میرے آقا فرماندے نے جیڑا دو بہنا نہ حسن سلوک کرے، ماں جمیا دو بہنا نہ حسن سلوک کرتا ہے، اللہ پاک اس ویر تے جہنم دی اگ نو حرام کر دیندے نے، جیڑا باپ دو بیٹیاں نال پیار کرے اللہ پاک جنت بھی دیندے نے، جنت اندر فرنٹ سیٹاں بھی دے دیندے نے. آؤ حضرات گل مکا دیا، آخری دو چار جملے تے گل مک گئی، دیاں گھر ماں پیاں دے رحمتاں ہون دیاں، اللہ جڑے بے اولاد نے نیک بیٹیاں اور بیٹے دے دے، جنہ دیاں بیٹیاں ہیں نے ربا انہاں دے نصیب چنگے بنا، دیاں گھر ماں پیاں دے رحمتاں ہون دیاں گھر ماں پیاں دے رحمتاں ہون دیاں، ماپیاں نو دکھ آئے بک بک نے رون دیاں گھر ماں پیاں دے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجا نال پال دے، رحمت سمجھ کے ماپے بیٹی ریجا نال پال دے، عزت تقیر اوندی رکھ دے سنبھال کے، ماپیاں دا گھر چھٹ ویران دا ویڑا چھٹ، ایک دن ٹر جاندیاں ماپیاں دا گھر چھٹ، ایک دن ٹر جاندیاں، گھر ماپیاں دے رحمتاں ہوندیاں، دیاں گھر ماپیاں دے پرورش جنہ کیتی دو بیٹیاں یا زیادہ دی، خدمت جنہ کیتی دو بیٹیاں یا زیادہ دی، رب دے حبیب کیتا او دے نال وعدہ جی، نیک بیٹیاں
جنت لے جاندیاں نیک دیاں ماپیاں نو جنت لے جاندیاں دیاں گھر ماپیاں دے امانتان ہوندیاں دیاں گھر ماپیاں دے دکھ نہ دیوی اللہ کسے نو وی دھیاں دے دکھ نہ دیوی اللہ کسے نو وی دھیاں دے پوچھو اوناں لوکاں نو جڑے دکھی اینا جیاں دے پیر بوئے پاؤندے آئی اتھرو وہاں دیاں رئیس المناظرین رئیس المقررین شیخ الحدیث والتفسیر جماعت دے عظیم ترجمان عظیم سرمایہ استاد محترم فضیلت الشیخ حضرت مولانا حافظ محمد عمر صدیق صاحب حافظ اللہ تعالیٰ تشریف لا چکے نے اللہ پاک حضرت شیخ صاحب میں صحت و ایمان والی خیر و عافیت والی لمبی زندگی عطا فرمائے محترم بھائی مولانا خطیب مسجد حاضر محمد راشد صاحب اللہ پاک انہوں دی والدہ نو کروٹ کروٹ جنت الفردوس نرالا مقام نصیب فرمائے بھائی محمد انس صاحب مسجد انتظامیہ جماعتی نمازی دوست احباب جنہ محنت کوشش کی تھی اللہ پاک سب نے محنت محبت قبول فرمائے ہاں جی کاری صاحب دی فرمائش تے دو جملے محترم کاری راشد صاحب نے جو فرمایا ہے وہ دو جملے سن لو باقی پھر انشاء اللہ توجہ میری طرف چلو ٹھیک اسٹیج سیکرٹری ناراض ہو گیا ہے سارے مجمع سامنے اسٹیج سیکرٹری میں ہاتھ کر معافی مل سکتی ہے اسی تہاڈے مہمان اسی خطیب ساڑے محترم بھائی اکاڑے تو الحاج حاجی ظفر صاحب تشریف لے آئے نے اللہ پاک بھائی ظفر دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے علماء نال محبت دینی خدمات کر رہے نے الحاج حاجی ظفر صاحب اکاڑے والے اللہ پاک صحت و ایمان والی خیر و عافیت والی نیکی اور تقوی والی لمبی زندگی دے ਧੁੱਪਾਂ ਦਾ ਨੀ ਡਰ ਮੈਨੂੰ ਛਾਵਾਂ ਮੇਰੇ ਕੋਲ ਨੇ ਲੋਕੋ ਮੇਰੀ ਮਾਂ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਮੇਰੇ ਕੋਲ ਨੇ ਜੰਨਤ ਵਾਲੀਆਂ ਠੰਡੀਆਂ ਠੰਡੀਆਂ ਛਾਵਾਂ ਦਾ ਦੇਨ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦਾ ਕੋਈ ਮਾਵਾਂ ਦਾ ਦੇਨ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦਾ ਕੋਈ ਮਾਵਾਂ ਦਾ ਮਾਂ ਕਮਲੀ ਦੇ ਨੈਣ ਉਦੋਂ ਤੱਕ ਸੌਂਦੇ ਨਹੀਂ ਐ ਪੁੱਤ ਘਰਾਂ ਨੂੰ ਜਬ ਤੱਕ ਆਉਂਦੇ ਨਹੀਂ ਬੂਹੇ ਬਹਿ ਕੇ ਕਲਮਾ ਪੜਦੀਆਂ ਰਾਵਾਂ ਦਾ ਦੇਨ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦਾ ਕੋਈ ਮਾਵਾਂ ਦਾ ਮਾਂ ਕਮਲੀ ਦੇ ਨੈਣ ਉਦੋਂ ਤੱਕ ਸੌਂਦੇ ਨਹੀਂ ਐ ਪੁੱਤ ਘਰਾਂ ਨੂੰ ਜਬ ਤੱਕ ਆਉਂਦੇ ਨਹੀਂ ਬੂਹੇ ਬਹਿ ਕੇ ਕਲਮਾ ਪੜਦੀਆਂ ਰਾਵਾਂ ਦਾ ਦੇਨ
ਦਿਨ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦਾ ਕੋਈ ਮਾਵਾਂ ਦਾ ਕਾਵਾਂ ਉੱਡ ਕਾਵਾਂ ਮਾਵਾਂ ਨੇ ਠੰਡੀਆਂ ਛਾਵਾਂ ਕਾਲੇ ਬਦਲ ਕਾਲੇ ਮਾਂ ਆਪਣੀ ਦੇ ਲਾਡ ਨਿਰਾਲੇ ਇੰਨੀਆਂ ਗੂੜੀਆਂ ਛਾਵਾਂ ਜੱਗ ਤੇ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ ਤੁਰ ਜਾਵਣ ਇੱਕ ਵਾਰ ਤੇ ਮਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ ਮਾਂ ਦੇ ਵਾਂਗੋ ਵਡਾਉਣਾ ਏ ਮਾਂ ਦੇ ਵਾਂਗੋ ਕਿੰਨੇ ਦਰਦ ਵਡਾਉਣਾ ਏ ਐਵੇਂ ਬੂਆ ਖੱਟ ਕੇ ਕਿੰਨੇ ਆਉਣਾ ਏ ਐਵੇਂ ਰੋਲਾ ਪਾਨਾ ਗਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ ਤੁਰ ਜਾਵਣ ਇੱਕ ਵਾਰ ਤੇ ਮਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ ਮੰਦਾ ਮੂੰਹ ਵਿੱਚੋਂ ਬੋਲ ਚੋਂ ਨਿਕਲੇ ਟੋਕਦੀਆਂ ਮੰਦਾ ਮੂੰਹ ਵਿੱਚੋਂ ਬੋਲ ਚੋਂ ਨਿਕਲੇ ਟੋਕਦੀਆਂ ਮੰਦੀ ਥਾਂ ਤੋਂ ਮਾਵਾਂ ਰੋਕਦੀਆਂ ਮੁਫਤ ਚਿਗਟੀਆਂ ਨੇਕ ਸਲਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ ਤੁਰ ਜਾਵਣ ਇੱਕ ਵਾਰ ਤੇ ਮਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ ਮਾਂ ਦਾ ਲੋਗੋ ਮਾਂ ਦਾ ਰਾਸ਼ਦ ਅੰਤ ਵਿਛੋੜਾ ਸੈਣਾ ਏ ਫਿਰ ਆਪੇ ਡਿੱਗਣਾ ਆਪੇ ਉੱਠਣਾ ਪੈਣਾ ਏ ਮੇਰਾ ਪੁੱਤ ਬਿਸਮਿਲਾ ਪੁੱਤ ਬਿਸਮਿਲਾ ਦੀਆਂ ਫਿਰ ਸਦਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ ਤੁਰ ਜਾਵਣ ਇੱਕ ਵਾਰ ਤੇ ਮਾਵਾਂ ਲੱਭਦੀਆਂ ਨਹੀਂ ਰੱਬਿਰ ਹਮ ਹੁਮਾ ਤਮਾਮ ਭਾਈ ਪੜੋ ਰੱਬਿਰ ਹਮ ਹੁਮਾ ਕਮਾ ਰੱਬਾ ਯਾਨੀ ਸਗੀਰਾ ਆਮੀਨ ਵਾ ਆਖਿਰ ਦਾਵਾਨਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ।